سلام۔ واجہ چون ئے؟ خیر وشے، طبیعت بخیرے؟ کون بوتا؟ بلے بازارے بوتا، نوں تو بو۔ آ بازار، اے وڑ بلا بوتا، کسان بوتا، مردم انچو نہ بوتا، اے ٹیم با۔ نہ۔ آ ٹیم با مردم تو نہ بوتا۔ ہاں، بنکی جاگہ ہیں؟ من بنکی جاگہ ہیں۔ یعنی تئی پتو پیروک ہمیں جاگہ نے؟ ہاں۔ ولے تو گڑا تقریباً ادا چکار گوما یعنی؟ ما نو۔ اچھا، گلیں راج، ما انو رستگیں ڈڈے ہا، ڈڈے اے بازار کہ ما شمارا پیش دارگانوں، اے بازار۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ہر دمگ وش و شادان باتے، سکتی سوری شما ہچبر مگنداتے، ساحلیں جمر شمے سرا ساحل و ساچان بات، ہرچ وقت شما بہارانی تہا باتے۔ گلیں راج، مرچی ما اتکگیں نیلگا، نیلگا چہ ما ڈڈے روگانیں۔ ادا شما گندگانے کہ اے مئے کلات کر ایں، کلات شمارا پیش دارگانوں۔ اے کلات ایں، ہمیں کہ ہپت براتانی، باقی اے کہ استاں، اے قبرستان ایں، ما شمارا پیش دارگانوں۔ اور باقی انو ما روگانا ڈیا، شما تا آخری مئے گوما ہمراہداری بکنے۔ ما شمارا ما تا ڈڈے لستیں مردمانی گوما ملاقات فرمائیں اور لستیں جاگانا پیش داری۔ تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ کسی نوکی نیاتکا چینل سرا اگاں سبسکرائب نہ کتا، اے چینل کیچ داستان آئی وتی ایں، ایشی سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی یو کمکی۔ ہمراہداری بکنے تا آخرا ما انشاءاللہ ڈڈیا سر بیں، شمارا مردمانا اور جاگہا پیش داری۔ اے ڈڈے راہ مارا وکانا چرپر پیش داری۔ اے ڈڈے یک راہ دکے لگے ہمیں کلات کرا چے۔ اچھا، راہ پکائنا، اے مطلب کہ کوہ دمگ، جنگل دمگی۔ تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ انشاءاللہ ما شمارا نوکیں مردمان و نوکیں جاگہانا شمئے چمانی ندر کنیں۔ اچھا، گلیں راج، ما انو رستگیں ڈڈے ہا، ڈڈے اے بازار کہ ما شمارا پیش دارگانوں، اے بازار ڈڈے کرگی بازاریں۔ ما ڈڈے ہا، دیمے ہمیں بازار نام چے آئیے؟ اے کرگی بازار، ما شمارا ادا پیش دارگانوں، ڈڈے کرگی بازار۔ شما ادا گندگانے۔ اے ہمیں روڈ انت کہ ایش انی سنگی توکا چہ بیت تو کیتیں، پدا روتیں ڈڈے ہما آخری بازار کو ہمیں؟ ڈڈے آخری بازار تا روتیں روڈ؟ آ کون بازاریں؟ پڈی۔ پڈیا تا روتیں، روڈ ما شمارا پیش دارگوں، اے پڈیا چہ روتیں۔ باقی اے بازار کے لوکیشن ما شما پیش دارگانوں۔ گلیں راج، ما شما پدا روان نے۔ اے دیما کوہ دمگیں، ما شمارا پیش دارگانوں۔ اور باقی اے بازار میں آبادی ہیں، کرگی بازار آبادی ہیں، اور یک بازاری ہا سیڑ ہا، آ بازار شمارا من پیش نہ داشت۔ نوں ما شما روان نے آ بازار نیمگا۔ گلیں راج، ما ڈڈے بازار ایں، بازار نام چے ایں؟ ڈڈے کم؟ ڈڈے بازار۔ ڈڈے بازار ما۔ ایشان چہ بیزنجانی چے بازار۔ جنگوی بو۔ جنگوی بوگا، اے ڈڈے بازار جنگوی بوگا ما سر بوتگاں۔ ہاں۔ واجہ کرا ما نشتگاں، واجہ تئی نام کیا ایں؟ سلیمان۔ واجہ سلیمان، ترا محمد رفیق ولد مریدا سلام کتا تا ہومانا۔ وعلیکم السلام۔ اچھا، واجہ تو اے ڈڈے نام چیا ڈڈے اے کنگ بوتا؟ ڈڈے نام چے کہ زمین ڈڈ بوتا وقت زمانگا، آہاں بستا۔ اچھا، زمین یعنی ڈڈ بوتا۔ ڈڈ بوتا۔ اچھا، ڈڈے۔ اچھا۔ ہاں۔ تئی واجہ اے بنکی جاگہ ہیں؟ من بنکی جاگہ ہیں۔ یعنی تئی پتو پیروک ہمیں جاگہ نے؟ بنکی جاگہ ہیں۔ ہاں۔ ولے تو گڑا تقریباً ادا چکار گوما یعنی؟ ما نو اشکا نشتوں کارا نا۔ ہاں، تو کسان بوتگے چکار کتا؟ کسان بوتگوں، ما مشکتا بوتگوں، دبیا بوتگوں۔ دبیا لانچا شتگے؟ ہاں، میرا او لانچا شتگوں وقتا زمانگا۔ اچھا، آ ٹیم با یعنی تو دبیا لانچا شتگے؟ لانچا شتگوں، 60 روپیہ بھاڑا بوتا آ ٹیم با۔ صحیح، صحیح۔ صحیح۔ اچھا، دبیا تو پدا کار کو چچو سالا؟ دبیا ما 3 سالا کار کو۔ 3 بعد تو بھرتی بوتوں۔ جی آؤ۔ شریں شتوں مشکتا، مشکتا 21 سال من کار کتا۔ ہاں، اچھا۔ فوجا۔ فوجا کار کتا۔ پدا ریٹائر بوتے ادا؟ ہاں۔ پدا ادا ریٹائر بوتے؟ پدا نہ، پنشنا بوتوں۔ پنشنا بوتے؟ ہاں۔ ہاں۔ کہ میں ٹیم برات بونا۔ ہاں، ہاں۔ ہمارا پنشن کو۔ پدا تو اتکے ادا وتی میتگا؟ ما اتکو چہ ملکا۔ پدا تو کار چی کو؟ کار ما دا ڈیوٹی کتا ساریا۔ جی ہاؤ۔ اور رندا ما کم دہکانی کو، دہکانی بعد ما یلہ دا نوں ما نشتو آرام۔ چوک کارا ہم نشتگو۔ چوک کارا ہاں نشتگے ہم۔ اچھا، ادے بکی، ادے علاقہ ڈڈے بازار ہے۔ ادے دگہ چی چی ہست مردم کار کنگانا، یعنی گونڈو منڈو چہ کار گما ہمگرنچی کنگانا؟ گونڈو وانگا آیا۔ جی ہاؤ۔ او، آدگہ مستریں دہکانی کنا۔ جی ہاؤ۔ ہمیں کاروبار ہے۔ روزگار ذرائع چے ہیں ادے؟ ادے کرپاس ہیں، گل ہیں۔ اچھا، منی کلے ادے زمین آپ کے ہستیں، زمین آپ ادے شر نہیں نا؟ ان ادے آپ نہیں، میں آپ سے نیلگا کہتے ہیں۔ نیلگا سے کہتے ہیں، ہاں، صحیح۔ ہاں، یہ ٹانکیاں واسطہ نا۔ تئی ادے ڈڈے بازار آپ، یعنی زمین آپ شر نہیں اور سنگی جندے۔ ادے آپ شر نہیں، نی۔ آپ نہیں، ادا آپ دنے تھے؟ ہاں، در کے سور بھی۔ سور بھی، اچھا۔ ہاں۔ یعنی ادے آپ وش نہیں؟ وش نہیں۔ صحیح، صحیح۔ و چون شمے بازار، تو تی بازار چون گندے ترا وش بھی ہی بازار زند؟ میں ملک کے ہے کہ باز مردم یعنی شہرین جاگہاں روتے نا۔ لٹتا شتگ، باز مردم شہرا شتا۔ ترا اوں آ ٹیما واجہ خدا یعنی زرد تو نہ شتگے؟ من نشت بننا۔ من جاگہ زو من پدا بہا کتاں۔ تی چکاں گڑا اے وڑیں روچ نہ گوستا کہ گوشتگے کہ مارا ابا اے جاگہ جنگل و بیابان ایں۔ ما ادا نہ نندیں، بیار من دگہ جاگہ یا ہود بازار و شہریں تہا نندیں۔ آ ٹیما نہ گوشتی نامی نہ گپتا، نو لائق نو گوشا ما رویں بلے۔ نو زمین گرانے، جاگہ گرانے، گرانے، جی ہاں۔ او، ہمیں واسطہ۔ صحیح، صحیح۔ واجہیں رفیق پت آ ٹیما ہمدا بوتا تو دیستا؟ دیستا ما ہو۔ ہاں، ہمدا اے دمگا ہمدا بوتا بازارا؟ ہاں، ہمیں بازار بوتا ہو۔ ہاں، صحیح، صحیح۔ واجہ بان بھی ہستے؟ ہاں، بان بھی ہستے۔ لوگ موگی واجہ ہمدا ہستا؟ ہاں، ہستا ہو۔ ہاں، تو مارا پیشی دارے گڑا؟ ہاں، پیشی دارے۔ بیا رونے بارے۔ صحیح، صحیح۔ ہاں، اے واجہ نام کیا ہے؟ اس کے نام پشو ہے۔ پشو؟ پشو۔ ہاں، صحیح، صحیح۔ بیا گڑا۔ سر، سر نہیں کمو۔ صحیح، صحیح۔ اچھا، گلیں راج، اے بازار ما شمار پیش دارگانو، اے ڈڈے بازار ہیں کہ ما اتکگیں سر بوتگیں۔ ہاں۔ اے واجہ رفیقی بازار ہیں۔ واجہ رفیق آج کل عمان تہا ہیں، مسقط تہا ہیں، ہمودا وتی زندہ را گوازینگان ہیں۔ ہاں۔ واجہ اے سری آئی ہمسائگ بوتگاں پتے زئیے۔ ہمسائگ بوتگاں، ہاں۔ اے یکیں بازار ہیں، واجہ لوگا شمار ما پیش داریں۔ ہاں۔ اچھا، اے ساز ہیں کہ واجہ ہے۔ او جی، گھر جی، بابو۔ اے ڈڈے بازار ہیں، گلیں راج ما شمارا شر پیش دارگانو۔ ساری ٹپو بوتگا نا؟ ساری ٹپو بوتگا، کرگین بوتگا، شمبل بوتگا۔ ہاں۔ اے بان کہ بستگاں شنا سک دیریں؟ ایشاں، ہاو جی، جی، اپنے وقت ہو۔ ہاں، اچھا، اچھا۔ اپنے وقت۔ صحیح، صحیح۔ یہ واج کر دبئی ہیں۔ یہ واج کر دبئی ہیں، ہاں؟ جو ہے دبئی، یہ بان۔ ہاں، واہ۔ آنی لو، یہ بان ہے، جہاں کپتے کپتے۔ جی آؤ۔ یہ بان ہے۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح، صحیح۔ اے بانے تو کسر گڑا نو کس نیستے؟ ہاں۔ آ سر گڑا اے رفیق کے بانے کشا دگہ گونڈ کمرہ استے، آئی تہا مردم استے؟ مردم محمد رفیق وتی مردم ہے؟ اچھا، درآمد نہیں، ہاں۔ ای لوگ انتر من پیش دارگان ترا ای دیمی منظر من ترا پیش دارگان و ہر پشتی نیمگا ترا من پیش داریں۔ اے دیمی منظر انت بانے، اے جاگہ پل اے، ما اشارا پل گوشاں، باقی دیوار نہ اے، کچا اے، ننگر منگر پہ۔ اچھا، اے بازار من ترا پیش دارگانو۔ اے واجہ لوگ بوتگاں۔ اے ما شمار گل راج شر پیش دارگانو۔ اے انو پرشتگاں ڈیمیج آں۔ ما گل راج شمارا شر پشتی نیمگا پیش داریں۔ کہ اے بازار ءَ اے کمرہ ہاں، اے واجہ تئی کمرہ، اے کمرہ ہے، دو کمرہ ہاں، اے کوہنیں کمرہ ہاں بستگاں، ایشی پشتی ویو ایں، ما شمارا ایشیارا پیش دارگانوں، شمے چمانی ندری کنگانوں، ایشیارا بچارے۔ اور باقی پشتا بھی لستیں آبادی ہستاں، بلے اے لوگ ہستاں، بلے ایشانی توکا یعنی مردم ما نگندگانی۔ باقی دگہ یک دو مردم ما جست کنی تا آخر مئے گوما ہمراہداری بکنے۔ اے پورا ایں ڈڈے بازار ایں۔ ہماتی گپ جاں۔ واجہ وپت۔ السلام علیکم۔ واجہ چون ئے؟ چون تو ڈاڈے تکڑا ئے؟ خیر وشے، طبیعت بخیر ئے؟ ہاں، جوڑ واجہ۔ ڈاڈے۔ شیسا جوڑ ئے؟ واجہ نت کنگا۔ ماتی چون ئے؟ شکر جوڑ ئے، طبیعت بخیر ئے؟ خیر وشے؟ واجہ ترا آواز پیدا کہ رسگا ئے؟ ہاں۔ تو طبیعت جوڑ ئے، خیر وشے؟ ترا واجہ رفیق ءَ سلام کتا مسقط ءَ چے؟ رفیق مرید۔ وعلیکم السلام۔ ڈڈ مرید تو؟ ہاں۔ مرید من است، منا چکا فون کو۔ جاگہ بانا وقتیاں۔ واجہ ترا دیر ادا نشتگے؟ ہاں، منا۔ ہاں۔ منا، ہاں۔ یکی ماہ۔ تی بنکی جاگہ ئے؟ ہاں۔ پتو کماش تئی ہمدا بوتگاں، رستگاں؟ ہاں، صحیح، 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 صحیح۔ رفیقہ۔ ہاں۔ اے آ کمرے توکا مردم ہستے یا رفیق لوگا نا؟ یا لوگا دو، یلا۔ ہاں، ایشی توکا مردم ہستے؟ مریدی لوگا۔ ہاں۔ انا اے کمرہ یا نو ایشی توکا مردم ہست ایشی گا انا؟ یک ہستے بچکے۔ ہاں۔ ہاں، مریدی لوگا یہ۔ صحیح، صحیح، صحیح۔ صحیح، صحیح۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو نشتگے، آواز تو اش کنے نا؟ ماتی ترا دیریں ادا نشتگے؟ منا دیریں، آؤ۔ تی بنکی جاگہ ئے؟ بنکی جاگہ ئے۔ ما تو پتے زی ہمدا بوتگاں، رستگاں؟ آؤ۔ ہاں، اچھا، اچھا۔ گڑا آ ٹیم با اے وڑ بازار چون بوتا؟ بلے بازارے بوتا، نوں تو بو۔ آ بازار اے وڑ بلا بوتا، کسان بوتا، مردم انچو نہ بوتا اے ٹیم با؟ نہ۔ آ با مردم تو نہ بوتا۔ ہاں۔ اے رندا اے لتے چوک پا ہتا۔ اے رندا اتکگاں؟ آؤ۔ اے مریدا، آؤ۔ مریدا و دیر مری منی لوگ توکا بوتا۔ جی آؤ۔ مریدا بگو سلام کن ترا۔ ماتی اوسا سلام کن کہ تو منی لوگ توکا بوتگا، یہ لوگ ہدا بوتا، مودا منی لوگ بوتا، مودا ہتا۔ پشتا یہ لوگ بوتگا۔ اچھا، اچھا۔ مرید ہتا۔ مرید دیریں شتا، یعنی ادا یلہ داتا شتا؟ دیریں تے بارے 20 سال، 30 سال بی۔ ہاں۔ دیریں تے۔ اچھا، اچھا۔ صحیح، صحیح۔ اور رفیق 12، 13 سال بوتا شتا؟ آؤ۔ آؤ نا۔ جبرے جان کے ہاں۔ جی آؤ۔ ہمیں رندی پیسری جنین ہے۔ جی آؤ۔ گپتا۔ جی آؤ۔ او جان کے حضرت میں جہاں اور ناہری آمدہ بوتو۔ جی آؤ۔ پدا اور ترسو۔ بیمار ہوں۔ تو اچھا بیمار ہے، ہاں؟ بیمار۔ ہاں۔ دل منی۔ ہاں، دل مسئلہ ہستے۔ دل من واسطہ تر نہ کنی۔ او، اسپتال ہستے، ملک تو ناشتہ کے کراچی آ۔ کراچی بروک نہیں۔ ہاں، صحیح، صحیح، صحیح۔ کس دست نہ کن۔ صحیح، صحیح۔ ترا نماسگ ہستے دا؟ ہاں۔ نماسگ۔ نماسگ آؤ۔ اے انو ہمدا ہاں؟ انو اولا یک دو، یک کے ہمدا، بلے انگو دو شتگا ملک نے ہمگا۔ کو ملکا؟ ملک انگو سبرا ملکا انگو اس کسرا۔ کسرا شتگا؟ کسرا۔ کسرا دے نزدیکی؟ او سک نزدیکی، ہاں، پمان کرا۔ ہاں، یک کے گامی دے بلے۔ صحیح، صحیح۔ شپا کان رو تروا۔ ہاں، صحیح۔ او۔ بازار رو۔ بازار دکان ہاں۔ واجہ تو آ ٹیم بچے کار کتا؟ دہکان بوتگے، ملکاں کار کتا؟ ادا مات چرودی؟ ہاں۔ مچ رودی ادا؟ جی، جی۔ بل نکوتا مچ نا، نکشتا نا؟ نکوتا بل بی۔ اچھا، مچ بی، ہاں؟ ہاں، سک مچ۔ ہاں، اچھا، اچھا۔ گوک و پاس او، انچیں داسا وستیرو۔ ہاں۔ او نو اتم بوت۔ ساری ساربان بوت کہ بلکہ؟ دکان بوتا۔ کار نہ کتا، بندہ دا زمین کار کتا۔ تو زمین سرا کار کتا، ہاں؟ زمین۔ صحیح، صحیح۔ دکان کتا، گوک گوک۔ صحیح، صحیح۔ پر بوتا وہ لگے سارا، روزگار کم بوتا۔ صحیح، صحیح، صحیح۔ تو سے آتا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، دکانی تو کتا ہے دا۔ ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، مریدا سلام دے رسی۔ وعلیکم السلام، ما بیمار ہاں۔ صحیح، صحیح۔ ترت نہ کنی ما۔ صحیح، صحیح۔ ما کپتگوں۔ صحیح، صحیح۔